ቀዳማይ ሚኒስትር ሱዳን ንቤት ምክሪ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ናይ ሰላም ውጥን አቅሪቡ ቀዳማይ ሚኒስትር ሱዳን ካሚል ኢድሪስ ነዛ ኣስታት 3 ዓመታት ኣውጽሩ ዝርከብ ኩናት ሱዳን ሰላማዊ ፍታሕ ንምርካብ ናብ ቤት ምክሪ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ከም ዘቀረበ አልጀዚራ አፍሊጣ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ዘቀረበ እማመ ሰላም ነቲ ውድብን ሃገራትን ኣብዚ ኣብ ኩርድፋን ሰሜን ኩርድፋን ዝቅጽል ዘሎ ኩናት ኣብ ቁንዕ ወገን ናይ ታሪክ ክስለፉ ጸዊዑ ኣብቲ ብሶኒ ኣብ ቤት ምክሪ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ዝቀረበ እማመ ሰላም ብሕብራት ሃገራት ኣፍሪቃዊ ሕብረትን ዝተማእዘለ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ክግበር دعمل سريع كابقديمو زحازو بوتاتات كوتن داممت قدماي منستر دعمل سريع عم عسكرات كوسالن براتو كراغفن انتخيلو تزغبر سممع مقراس تخسي ناي معوات تصفا كهلو كم زغل افريطو مهلو الجزيره غليصا از بكمبت بسراو السودان كم قدماي منستر كخون استمززه كامل ادريس لتنسممع تصابو سيعبو زمت ناي سدنويان ناي مزرا مدرخ سيعبو ناصان زي شاراون مرጫ كودب كم زغل مصبع بمتو از وطن سلام نسراو دعمل سريع عبلع الحزبي سودان دقيمو منزفصم غبنات كيت تاساسرمون كصعر كم زغل أرديوم أزن نجبر سممع مقراس تخسي بزعبا وكينات كنرخبو ندخل عاوت زي كونه بزعبا نسودان 10 عامات أودي قوات أن حتى لقاقامي كونت نمززامينا نسرح زلنا أبتزغربو ناي سلام وطن قدما مستر كامل إدريس 15 عبلات زبيت مغري زغربا أمام سلام كدقفون سودان كابزاتياتو زلا وطري كتملس أو قون نكون مسمار تاريخ سلفو تصويعون كابد عمل سارع استوها كتوريتو كوا انت زي هالو لتقارب زل أمام سلام قنا كقبولو كم زي خلو عل تثبيت كم زقبرلو كفلت تخايلو قدما مستر كامل إدريس نبيت مخر إمامو أبز قربلو أبز نبر أوان تراوي السودان كينات نقط ألم هلاون أبسمين كردفان أبدوا معرب كتما أرهاد دقيمو تقاطعت إيرا أبز نبر لهم موتيو تخايدو أزب قدما مستر سودان زقربة إمام سلام إنها لون كلو أمباسادر أمريكا جفر بارتوس نبيت مخر تصدتا ودو حبرات هاجرات أمناي السودان سواو قلولاو زتكور استفلالي إمام قريب من بارو زقالت أتا مدبر زينا تراوي السودان ندعمل سارعين بهاجرات قبتي سعود عرب أمريكان حبرات إمارات عرب زشم قال سممع مقراس تخسي كمان مارات كوسد بمأمام كلت يوم وجنات نزن قربو زلنا وطن بزي قد ما كنت بقطع قبل ونت أو علوم بزين كوارت تبهيلنت و4 هاجرات أمس كرمنا زعامت نزقربة ناي 3 ورح سممع مقراس تخسي أبقامي مقراس تخسي مريحو كخون كم زغيل بمأمام سواء حاجزات نسلمويان سبات متبات حن بوليتيكا مسرح سبيلا ومسكجار تجيرو محلو نير بموال الجزيرات أبتيوا قدما مستر كامل إدريس نتكم جبرة ملتي بهاجرات كوارت زقربة أمام مقراس تخسي أملكيتو نبيت مخرج التاود حبرات هاجرات أبزهو مجلتي إذا منجزتو حدش ناي سلام أمامه زخانة مت التوزيع بلو ناي جزار اسم أمامه مخانو جالتو بمسارة إذا أبصاب إذا ناي السودان ناي سلام أمامه عمو داتا ناي ترك بمقربو كابابالات هاجرات اتبيت مغري كسكاب كندي دقف كم زرخبة كفلت كم زي كاله الجزيرة أبتيبا قون إذا براركب إل زندو نقدم مينستر كامل إدريس إذا قريب وزلو ناي سلام أمامه معرخ نديك إن عنا نحك إن كم زلو وكم صحته زفلت كوينو اتقدم مينستر أبلع إذا قربو أمامه سلام صبغ الرأي 5 لون حق إن تكبار مخانو تزاريبو أمباسادر حبرات إمارات عرب وجنون نتبه هاجرات كواد زقربة أمامه سممع سلام بمدقاف حزب السودان زقربة سوا حاجز نخركب زقبر أمامه حزب هاجرات كواد زقربة مخانو بمتقاس كهلو كنتات كلتي تقنق أنتي أكلات بين وطعرات ولا تكايدو كقادو 5 يخلونا بسنة وحكينات كاتو كم زخلو أتنكيرو صحافي طعم زينا نهزب تجرين إيرتران تسمعوا بمنسيات مبيلهم لو حدش منفس سجاجر وخمزلو يقلت علو مناسي تجرين إيرتران مسلبة مبوطات بمخان نهزبهم كابهل كيت مكران نمدحان تعرقت إلهم علوم بحاونا إفريم استمرحة نحد ساعة فرقان قبل يبني حجز متأخب نقاب دوات حسات نزلو بتم يستطيعوا وجنات نحجز مدبل على $15 ويدمع 10 مليون بر بمكان هيوت نايكلتي هزبتات وجنات زاد حنز حقوس بسرعة أسمعوا علو جنرال تدس ورد النخول أبز الساتف زلو إرتراويان إثيوبياويان كم زمسكنون زفلتيهم بفلاي بإرتراويان قدم حز تجبر خونا حز جبر زلو زعبي تجبر بزعبان إلهم طرح زقل زي كونس نكون لاي بزعبات وحزة ملكة مخاني زأمن له زلو سرعة بلتقنا تاخو تجبارات بمقرطال قيح مسمر حزب المنجستن إيرترا بمرقات حجون أبلع الحزب هاجرن تاخو تجبارات وكاتيلو يركبالهم بلتقنا بمنجد سبب سلطاناتون مرة خبيتاتو نبيلو كمزة عين تماسسال تجبارات أبلع الحزب المنجستن إيرترا كفتن تسأنيحون اللون الجخاء أبتزعبي منجستا ومدبر تلفزيون نايت هاجر كلتنا 3 مليون ساعة بتزلو EBC إيرترا ستنكف حدا مدبات داليو يركبالهم إذا بقصات يوتيوب تنا EBC قريبو زركب زلو مدب إيرترا من تاي فريسا زبل كوينو نأسات
ኩናት 16 ደቂቃ ዝኸደዩ ኣብ ዝተዘርግሕ ዝርከብ ዘሎ ቪድዮ ንህዝብን መንግስትን ኤርትራ ስትንክፍ ኤርትራውያን ተቆጢዕና ኣብ ልዕሊ ኢትዮጵያ ፈተነታት ኮኔልካ ንኽነካይድ ስምዒታት ኤርትራዊ ስትንክፍ ዝተፈላለዩ መደባት ቀሪቡ ይርከባሎ ገለ ካብቲ ስርዓት ብልጽግና ኣብዚ ናይ 16 ደቂቃ ቪድዮ ኣዳሊዎ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ ነጥብታት ምስ ንዕዘብ ኣዝዩ ዘገርም ኮይኑ ክስካብ ክንደይ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ናብ ቀርሕን ትንጽልን ንኽኣቱ ፈተነታት የካይደሎ ካብዞም ነጥብታት ክንርዳይና ኤርትራ ኢንተርኔት የብላን ኤርትራ ጽርግያ የብላን ኤርትራ ባንክ የብላን ኤርትራ ዲፕሎማሲ የብላን ንግዲ እውን የብላን ኤርትራ ንምንታይ ፈሪሳ ይብል ኤርትራ ምስ ኢትዮጵያ ከላ ጽቡቅ ነይራ ህወሓት ከቢድ ስሕተት ፈጺሙ ኤርትራ ናጽነታ ምስ ሃባ በርና ተጠቀመት ጽቡቅ ነይራ ናቅፋ ዝበሃል ባጤራ ኮኔልካ ኢትዮጵያ ንምሳይ ዝተሰርሐ እዩ ናቅፋ ዝበሃል ባጤራ ሕጁን ክንኣልዮ ክንሰርሕ ኣለና ኤርትራ ናጽነታ ፍልጦ ዝሃባ ሃገራት ብሙሉና አንጻር ኢትዮጵያ ዝተዓጠቃየ ነይረን ኣብ ኢትዮጵያ ዝተኻይደ ኩናት ኩሉ ጠንቂ ኤርትራ ቀዳሚት ናይ ግብፅን ካልኦት ሓይልታትን እያ ኤርትራ ተቃውምቲ ኢትዮጵያ ብምዕጣቅ ትህውኽያ ኤርትራ ሃገር ዝኾነትሉ ኢትዮጵያ ንምፍራስ እዩ ኤርትራ ተቆጻጽርና ባሕርና ክንመልሶ ኢና ኤርትራ ክስካብ ዝሃለወት ሰላም ዝበሃል የለን እዚ ገለ ካብቲ ቪድዮታት ተጠቂሱ ዝርከብ ዘሎ ዓበይቲ ነጥብታትን ንህዝብን መንግስትን ኤርትራ ንምጽላም ዝተኻይዱ ዓበይቲ ኣጀንዳታት ዝተዋሃቦም ትንታነታት እዮም ኣብዚ ናይ 16 ደቂቃ ቪድዮ ናይ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ንወደባት ኤርትራን ንወደብ ዓሰብን ዝምልከት ዝሃቦ መደረታት ከምኡውን ዳንኤል ክብረት ዝተባሃለ ጋኔን ሰባይ ኣማኻር ናይ ዝዕሸል መራሒ ኣብ ዝሓለፈ 2 ሰሙናት ዝተዛረቦ ኤርትራ ሃገር ዝኾነትሉ ምክንያት ኢትዮጵያ ንምፍራስ እዩ ኢትዮጵያ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ምስ ረኸበት ኤርትራ ዝበሃል ስማ ክጠፍእ ዝበሎ ከምዚ ዓይነት ቪድዮታት ብምእታውዮም ነዚ መደባት ኣዳልዮሞ ዝርከቡ ዘለዉ ኣብዚ መደባቶም ኤርትራ ፈሪሳ ብምባልዮም ንሓንቲ ክብርትን ላዕላዊትን ሃገር ክደፍሩ ንከታተል ዘለና ግብፂ ኣብ ወደባት ዓሰብን ጅቡቲን ንምህናፅ ኣብ ስምምዕ ከም ዝበፅሐት ተገሊጹ ጋዜጣ ዘናሽናል ሎሚ ከም ጸብጸቦ ግብፂ ክፍል ቀርኒ ኣፍሪካ ምስ ዝኾና ኤርትራን ጅቡቲን ወደባት ንምህናፅ ስምምዕ ተፈራሪማ ኣላ ከምቲ ጸብጻብ ዝሕብሮ እዚ ስምምዕ ግብፂ ምስ ጉዳይ ሩባ ኣባይ ወይ ናይል ተተሓሒዙ ምስ ኢትዮጵያ ኣብ ዝኣተወቶ ምስሓብ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ተካይዶ ዘላ ጸቕጢ ሓደ ኣካል እዩ ቀረባ ዝኾኑ ምንጭታት ብምጥቃስ እቲ ጸብጻብ ከም ዘረድኦ ግብፂ ብዙሕ ናይ ሚድያ ሸፈነ ብዘይተውሃቦን ብዘይተወረየሉን መንገዲ ምስ ክልቲአን ሃገራት ዝፈረመቶ ስምምዕ ናይ ኤርትራ ወደብ ዓሰብን ናይ ጅቡቲ ወደብ ዶራሌን ዓቕሚ ምስሳን ወይ ምዕባይ ዝብል እዩ ክልቲኦም ወደባት ኣብ ደቡባዊ ክፋል ቄሕ ባሕሪ ጥቓ መጻብ ወባብኤል መንደብ ዝርከቡ ምዃኖም ዝጠቐሰ ትጸብጻብ ጅቡቲን ኤርትራን ጎረባብቲ ኢትዮጵያ ካብ ምዃኖም ብተወሳኺ ኢትዮጵያ መብዛሕትኡ ኣቑሑታ ብወደብ ዶራሌ ከም ትእቱ ኣዘኻኺሩ እቲ ጸብጻብ ቀጺሉ ግብፂ ኣብ ቄሕ ባሕሪ ልዕሊ 2000 ኪሎ ሜትር ገምገም ባሕሪ ዘለዋን ንቄሕ ባሕሪ ምስ ሜዲትራንያን ዘራኽብ ዛላ ስዊዝ ዝተቆጻጸረት ሃገር እያ ድሕሪ ምባል ኣብ ኢትዮጵያ ዝኣመሰላ ወደብ ኣልቦ ሃገራት ናብ ቄሕ ባሕሪ ንምብጻሕ ዝገብሮ ጻዕሪ ብተደጋጋሚ ክትቃወም ከም ጸንሐት ገሊጹ ጋዜጣ ዘናሽናል ኣብ ጸብጻቡ እዚ ብዙሕ ዘይተነገረሉ ስምምዕ ምስ ኤርትራ ዝተፈጸመ ቅድሚ ሓደ ወርሒ ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ካይሮ ዑደት ኣብ ዝገበረሉ እዋን ምዃኑ ብምሕባር ንጅቡቲ ግን ብላዕለወ ሰበስልጣን ኣቢሉ ከም ተፈረመ ኣረዲዩ እዞም ስምምዓት ምስ ክልቲአን ሃገራት ድልድል ወታደራውን ፖለቲካውን ርክብ ዝተመስረተት ግብፂ ኣብቶም ወደባት ወታደራዊ ምንቅስቓስ ንኽትገብር ዘኽእልዋ ከም ዝኾኑ እቲ ጋዜጣ ጠቒሱ ምንጭታት እቲ ጸብጻብ እዚ ስምምዕ ኣብቶም ክልተ ወደባት ንገብሮ ዘለና ወታደራዊ ምንቅስቓስ ሕጋዊ መሰረት ከም ዝህልዎ ይገብረልና ማለቶም እውን ተገሊጹሎ ኣብ ንስ ዞባ ምጽዋዕ ን72 መንእሰያት ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተኮረ ስልጠና ተዋሂቡ እቲ ስልጠና ምሕደራን መሪሕነትን ገዛ ርእስኻ ምምዕባል ርክባት ወይ ኮሙኒኬሽን ምስ ፍሕፋሕ ንጥፈታት ክለባት ከምኡውን ናይ ጋንታን ሓበራውን ስራሕ ዘጠቓለለ እዩ ነይሩ ሓላፊ ጨንፈር ሃገራዊ ዩኒየን መንእሰያትን ተምሃሮን ኤርትራ እቲ ንስ ዞባ ኣቶ ዳዊት ተኽሎም ዕላማ እቲ ስልጠና ሓፈሻዊ ዓቕሚ መንእሰያት ንምዕባይ ምዃኑ ብምሕባር ንኣባላት እቲ ዩኒየን ተመሳሳሊ ናይ ስልጠና መደባት ክዳለወሎም ምዃኑ ገሊጹ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት እቲ ጨንፈር ኣቶ ስሌማን ዮሴፍ በወገኑ እቲ መደብ ጽኑዕ ማሕበረሰባዊ መሰረት ንኽህልዎ ምስ መሻርክቲ ኣካላት ብምትሕብባር ንምስፍሕፍሑ ጽዑቕ ጻዕሪ ክግበር ምዃኑ ገሊጹ ኣብቲ ኣጋጣሚ ገምገም ንጥፈታት ዓመት 2025 ዝተኻየደ ክኸውን እንከሎ ኣብ መደባት ዓመት 2026 ድማ ሰፊሕ ምይይጥ ተገይሩ ገዲም ተገዳላይ ካፒቴን መርሃዊ ቀለታ መንሰዓይ ብ23 ታሕሳስ ኣብ መበል 68 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊዩ ኣብ 1975 ናብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተገዳላይ መርሃዊ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ኣብ ተዋጋእ ሰራዊት ክፍለ ጽዋርን ስታፍ ኤምዳድን ብዝተፈላለየ ጽፍሕታት መዝነት ድሕሪ ናጽነት ድማ ኣብ ማሕዳር ሆስፒታል ዓሰብ ከምኡውን ኣብ ማእኸል ሃገራዊ ኣገልግሎት ሓላፊ ሎጂስቲክ ብምዃን ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ስውእ ካፒቴን መርሃዊ ቀለታ በዓል ሓዳርን ኣቦ 6 ደቅን እዩ ስርዓት ቀብር ድማ ትማረው 24 ታሕሳስ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ሚኒስትር ምክልኻል ብመስዋእቲ ገዲም ተገዳላይ ካፒቴን መርሃዊ ቀለታ መንሰዓይ ዝተሰምዖ መሪር ሓዘንና ገለጸ ንስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ
صحافي بريزيدنت مسغاغر لولاو بايتو سودان جنرال عبد الفتاح البرهان لومنا تركي مبصح يكايدلو بريزيدنت سودان اب تركي دحر مبصحو بريزيدنت تركي أردوغان زركبوم لعلو سبب سلطانة هاجر تقبلومو علامات ماغشان حفشاو صدتاو معبالات السودان كبابينان مسمرح تركي حبريتا بمقيار زتكور مخان منغستاو معكن منغست السوداني قلت صحافي حاسوت هصان بشاشا تقاليعو قند علامه مبصح بريزيدنت كينيا ناب ኢትዮጵያ بمخنيات امونغو ኢትዮ ቴሌኮምን ሳፋሪኮምን ተፈጢሩ ዘሎ ዘይምርዳ መፍትሕ ንምርካብነት ዘሎ ዘይምስምዕማዕ ንምፍታሕን እዚ ሓሳብ መራሒ ኢትዮጵያ ነዚ ዓቢ ቀንዲ ምክንያት ምብጻሕ መራሒ ፕሬዝደንት ሩቶ ክገልጾ ኣይተራእየን እኳዳ በአንጻሩ መጥቀሚነት ጎዲፉ ዘሎ ዲፕሎማሲ ኢትዮጵያ ክትቀመሉ እዩ ፈቲኑ ሓሳውን ቆርበትን እንዳሓደረ ይፎክስ ይብሉ አቦታት ከምዚ ናይዚ እንጭጭ መራሒ ኢትዮጵያ መስረኸቡ صحافي